ٹچ موبائل فیس بک پر آن دے لاس کی دہر یو مسلمان دے خدا خوشالت شیطان دے خو خف کڑے رحمان دے لوی وڑو نئی نی ولی دی زہنونا واتس اپ دا پٹو رابی تھو دے میسنجر ہم دا دی کتو دے بل استعمال دا آئی مو دے پا ویڈیو کال دا یارانو دے پری جنگ کیا والا کان تعلق ساتھی نام راغ اللہ اسکیپ دیکھو وائی بر دے گمرا کولو تا حاضر دے کھولے نقصان یو سی برو زر دے جوڑ شوی دا پا دی خاطر یوٹیوب لوٹو لوئی سبب دے سبب در عبد لوئی غزاب دے خلقو انکڑے روز شاب دے یا ڈیلی موشن مرتب دے شتدا سی ڈیر دے گھر کی دوبلا نمونا پہر یو جیب کی سنی مادا ٹچ موبائل دے مشغولا دا ور سرکڑی دنیا دان پیاو نشا غفلت کی عمر تیرونا پاتی پورا دا اللہ دن دے بس را ٹنکڑے مولا وین دے شیطان لی ولے کلک کمین دے کتا سی وی دامی یقین دے دڑی رو خلقو نا بلار شی ایمانونا کی دو دو پیک جونا پری مبتلا زلمی او جونا ہرا سب حکیمی سچونا تبی دنی سمرا پی جونا پکی چلی گی دغیر دنو دا و تونا منم چیخ استعمال ہمشتا پنیٹ کی لگا کمال ہمشتا یو دنی کانو مثال لگی کمال جتیو بل اثر کبینا دخ دے لپارا فیس بک یانو دا انٹرنیٹ ٹولو شو کیانو وڑو زڑو او ہم زوانانو خزو او نرو مومنانو پا اسلامی فیدائی اکڑے عملونا حق دا خبگار خبران دا زماد زان خبرانا دا دیو انسان خبرانا دا پٹا پیرہان خبرانا دا شوکت علی فیدہ تباشو آنمونا عبدالجلال چھے اوزل